nagsasada. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مقعي قوة ياسين سليمان روبلة وحان كمدة هاي قربة شوكتا رير سودان رير سومال لان او هالكا وحان نسيقون نمردان يرو رير سومال لان او آن نوغو تلق اللي حفلة دان إن آن نو حنباليو يبقادين قدرنو قدوميها قبل كبربراء أما مايركا degmada berbera abd shakur ahmed hasan edin aan qodobka koobaad waxaan ka udur daaranayna in dhalinyar ahaan inaan lahayn xisbi xisaabta siyaasada inaan qabiil ahayn inaan gobol ahayn inaan nahay dad isku aragtiya oo isku mabda ah oo aaminsan Soomaalilandnimada iyo madaxda reer Soomaaliland cidda aanu aragno wax qabadkooda sanadkan aan joogno maanta ee 2020 waxaanu sida runtii eegnay intaas imika dalkii in Soomaaliland wax qabadku intaa uu socdaa oo lama oran karo wax lama qaban laakiin markaan eegnay dhinaca maayirada waxaanu isla garanay inuu maayirka degmada Berbera yahay mid nin mudan in la hambalyeeyo loogu duceeyo waxaanu leenahay Ilaahay ha kula qabto intaad qabatay iyo in ka badan baa laga sugayaa waxaan leenahay gudoomiyahaas wuxuu mudan yahay in la hambalyeeyo bulshada reer Soomaaliland gudaha iyo dibadba talabaad waxaan leenahay anigu maanta halkan ma ka sheegi karo mana soo koobi karo wax qabadkiisa laakiin shan qodob oo aasaasi ah oo ay koob ka tahay wadooyinka oo ay laba ka tahay waxbarashadu oo ay saddex ka tahay caafimaadku oo ay saddex ka tahay biyo ballaarintu iyo wax badan oo maartay maanta laga qabtay degmada Berbera ama caasimadda gobolka Saaxil aan taasan ku hambalyeynayna waxaan hay'ad dad isxilqaamay ugu talagalay walaalkayo waxa qabadkiisa iyo wanaagiisa inaannu ku muujino oo guna hambalyeyno aan taa marka laga yimaado halkan wuxuu baan ku dar lahaa anigu laba qodob bulshada reer Soomaaliland ama ummada Soomaaliyeed qofkii wax fiican qabta in lagu hambalyeeyo qof kasto bilaadina uu u baahan yahay hambalyada iyo in karaamada iyo sharafta aan inta badan dadkeena qofka markuu dhinto waxay u sameeyaan aas qaran laakiin waxaan leenahay walaalkeen iyo walaalaha kale ee wax qabtaba in loo sameeyo xaflad qaran hambalyo qaran soo dhaweyn aad baanan marti idin salaamaya inta fadhida iyo inta daawan doontaba anigu sida Yaasiin sheegay halkan hambalyo waxaan uga dirayaa mayorka magaalada Berbera Cabdi Shakuur Maxamuud Xasan Cidin magaalada Berbera anigu nuree Berbera baan ahay Berbera ka yimidba laakiin qurbajoog hore isku dhan baan ahay magaalada Berbera wax fiican oo badan buu ka qabtay dadka reer Soomaaliland oo na wada arkaan dadkuna ay reer Soomaaliland qurbaha joogo dhana ay doonayaan magaalada imika inay wada dhistaan qurbajoog ay ilaan dalka dhisay oo waxa hargeysay burcayo ceerigaabyo meel kasta ka dhisan dadka qurbajoog waa dhisay marka waxaan ku hambalyeynaynaa sida quruxda badan leh ee magaaladu wax uga qabtay wadooyinka waxbarashada dhirbeeridda Berbera to be green Berbera to be clean siduu isagu sheegay marka anigu nire Berbera waxaan waqtiga hore Berbera waxa loo oran jiray dadku de magaalada dadba ma jooge ay iyo waxa jooga maxayday iyo tukayaal laakiin se maanta de magaalada ugu quruxda badan leh Soomaaliland weeyaan marka waxaan anigu ku talin lahaa in caasimadda Soomaaliland laga dhigo Berbera oo loo raro Berbera mar haddii magaalada ugu quruxda badan leh tahay midda kalena waxaan leeyahay meelba la galay dalxiiska oo dadku u dalxiisana in lagu daro oo si ay u qurux badnaato magaaladu u sii qurux badnaato aad baan u hambalyeynaa Cabdi Shakuur Maxamuud Xasan waxa uu qabtay wax ka fiican uu qabanayaa waanan ogahay waan isleeyahay inuu qabanayo waanan ku hambalyeynaa mar labaad iyo mar saddexaadba intaa uu qabtay intaa in leegna waxaan leeyahay iyo in ka badanba noo qabo haddaanu nahay bulshada reer Berbera asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu bismillaahi raxmaani raxiim awalan ilaahay baa mahadda leh marka xigtana marti sharafta qiimaha qadarinta badan ee kasoo qayb gashay munaasabadda aynu ku xusayno walaalkeen maayirka Berbera Cabdi Shakuur Cidin Cabdi Shakuur Maxamuud Xasan Cidin inuu isugu yimannay xaqiiqatan sidii walaalahay igu horreeyay ka dhawaajiyeen xisbi ma nihin qabiilna ma nihin deegaan gaar ma nihin waxaanu nahay jaaliyada reer Soomaaliland gaar ahaan Stockholm waxaan Cabdi Shakuur Cidinna maanta keenay inaan anagu halka ugu hambalyeyno waa waxqabadkiisa aanu kala socno shaashadda
عبد الشكور عيد المقالة ده ومير كي هاي دلكم مركز لقلا يروح على قلا بد يبري يعير عبد الشكور وحشو قال باب كي بدك جمهورية سومالان قروح بدن بوه سو كردي أي كسو ديران كران مراكيب تعالم هو مرسوين كا هرمر بدن بوه قبته بلع المقالة ده وحن هذا الكوسوك هو بيا فرين تان ما تحل كوتشو جنا واحد تاعي وفرين قراء المواد إني ما ما يقرينه وحشيدا معها وحس بيسنا معها وحدنا قارية صاحب تني ما كلانا معها عبد الشكور عدنا دري السودان على ما هي ونيك ريبر براد الكيتشوغا مركا وقراء المواد شقة وقبتي أنا قلنا مرايد داسان وخلاص عنا حلقة كذاوننا وحن حلقة فرين فريا دقي سكالة دقموين كقبل الله هنا يجونا عشر كذا قطان إن شاء الله تعالى هاديات بدو سلامتي وبالله التوفيق. بسم الله الرحمن الرحيم معي هو عبد الرحمن عثمان فارح كنا نول وده كسويرن قرهان مجال ستوكهولم وحن هل كان كهم بليين إن شقده ونكسن وأمده هو هايو ماير كبربرة عبد الشكور مركا هل كان حسكون لما هم بليو إن نو هم بليينه وأنا فرين كسعة النيو والبو أو حلو هايو أمده نيو والبو حوقفته حد وقعتا ضد باجرو حمانتا دي هناك ايو السمانتا دي وقرع ايو اناقا وحان كمد نهاية دادكاس وقعت اوغين ايدنك لكن نيو والبو حوقفته وقال اوغيها ولا لسعودة مركا نيو والبو امد حلو هاي اوغو انا جتت كل وحسا تماي مركا عب شكور وحان لايه هاي خنبليو انك سو آنكو اقون لكن شقضا نكابرتي صاحبكي هذا الكو ياسين شاقي وها إن أمضى وحكمت كذا قف كنتو نولي هاي الله شيء وحكمت هاي وحيلها صومالي ده ما أرتى حاجة كل ده إن خوفك مركو شقى ونعكسن قبته حيوت هاي وابنسي وشذال كيس اللي راه وحنا قبتي أرقصع مركا حنقولنا هاي أدي هذا وهو ما دعلنا بسم الله الرحمن الرحيم هالكم حنسكون مي إنه كهم بلينا عبد الشكور ماير كبربرة أنا وحنا هاي دة كيمي قبل كساحل قف كنا ده وهم تويستو يوم با ويالا نكا عبد الشكور وهم قبتي إنه مضافر كرتو سومالي أدم باوك قف كنا وحنا أحسن مركو قبتنا اللي يلا هذا وحال قبته وتكون مع السنت قف كيا وحبق قبلنا إلا ده عجبه مشاكته مرك عبد الشكور وحنا لا هاي يو تذكرت شو جي مقالة كنور وحاول قبتي إني بشد من الله شقيسه ميت بعنوك راعين يعني نبكي نراعين لا يركا يبيها مقالة دنا إني سجل لوجو سووري شيو ويسجل قعنت وجو هيو سداس أيانا نجو قبائل ريجان قبائل تاي هدو قفوا حقبتونه إنت هدي بيوه وتذكر كعوضان لا يركا نو كعوضان مقالة وحب إن كل سجون با أنت هدي لوجو ديبو وها جاتشينا يا أو وحتر بدن أو تصور رينا وسامي يا دي كرتا دي تيو هرو وددي هروم بلجو تاجين إنه وح بدلي كرنا أفكي وح بدلو بوح بدلا كل أنا قلت تسع عصينا عن كدر يا الله الرحمن الرحيم وح السلام يا مرك هراء دلني ريد سوق بن قابسي حفل دنا عوان السجون نمي إيه ولكن عبد الشكور عدي لجو تاجير يا عبد الشكور أنا ما نقانه لكن واحد نبرع عبد الشكور أو حقبت كيس مركا عبد الشكور مر لبادي مرسد حد واحد لي ولا وانا قاعد غوتي هلك كسي بادي إن ضد كرير ساحل أنا واحد كبرن يا أنتي كله هذا لعبد عبد الله وما حد نق أما وانا قال لها بدي ولي مركا أنا عبد واحد كبرن يا ون ما ضد كرير ساحل كبرن يا عبد الشكور واحد في ساحل برا مسنانو وهانتي ساحل عبد الشكور هانتي ساحل هلاو بحياة والله ولبت هلا يسق هلاو ديسا مركا هذا البدن بدن مايو انت تقول سوق جبن جابين يا مر لبعض يمر صدحاء ناس تنا نوكله ونسوي من عبد الشكور ونحسننا لكن سمان تروح عبد أن فرحه يرني أو ميكروفون كوري أنا قبسنا ووناجع عبد الشكور انت سانك جب حياة أنا وردي السلام يا السلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم ما انت وح عنك غيب قلي مناسبة أدو قاليا وهم بليان إنه ماير كبربرة وعن كلية ماير هم بليان كلية هاي شغلات قبتنا
هر از سعی کلاهی های مایره د قبلا د کله کشورم سومالن و حالی اینو کنه سید عبدالشکور و حقابت کبدیا سلام علیکم رحمت الله و برکات. آنیگو عبدالکریم آدم حرسی دل مرکوم عدیر و حال کن که هم بلیه نیا مایرکا سنت کن لبادو کنی لبادو کنی لباتن کن عبدالشکور محمد حسن عدن آه مایرکی وفعنا عبد سومره مقاله بربر بسم الله و صلاة و سلام علی رسول الله سیدای نمان کی آدیا شاهه روح اللهی شیعیم با حالگل ما تو هنسکونیمی اینن بوقادی نه هم بلیه نه مامل که گوبل کساحل هر دگمو یه هر گوبل و حنادیا تدان نهی قربچوگه هر سومل لنجو دهن آدیا دوگو فرحسانهای هر مرکات گوبلارن عاد که قیمه یا قایاله ات کستا و گوبل کا تکتا فریمه بدنی نشوگاریه و ح آنو متقانا هم بلیان اینا دعاین اینا گودهان یا گرهان گوبل کا هر گوبل مامو هر گوبل یه هر دگمو پرنهانی مرکی مدعی و دشکیشو آو ای متقانا و حوض قبضان ایم باهر مرکه لگاره و هکتوس هست گوبل دکلاست دام رودی چه یه تقدیر این ای خود دیدن سید ای و دشکین ایان هدین نقطه حقاین یه هدین نقطه هلدبان ندی دیگران کلا صادرتی روحان دیگر دهان هلدبان ندا حقاین تا یه مایر کی آو بلدی قاضی مایر ردا و حالا نهایونی دعایی نه الهی و حنکبری نه واحد قرن کو قبتن کارهان قبل کی سحر دو قبتن اینو الهی نکات سایسیو بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته دمانتين آديات بادن سلامي دان يرادة قيمة بادن لأ قائعة بادن لأ كسو قيب قشي محاية تولي حفلة دان بغادين تاه لوغ سمين يو ماير كماير رادة سومالين لوغ قونصدي طبان كي سنة قدن بيسي دان يرادة بادن وككالتمين دمان محاية تولي سويدن ودن و لحظة قبل إسومالين ودكتا إسكوجشرتا محيه تولي وأيهين وآن كسرن مقالك ليأتا دل يرد صردن وحصلق رسينهين أما شعب قرر إسومالين جودهان سين كور قبنا وحصلق رسينهين إن ويهاي ماير كا ماير ردا إسومالين وجوح قبض كافي عنه إن أنا ماير كا عبشكور أقون ملهين لكن وحمان تبرتن نكنتهي این آن محیط تولای اوبوگادینو دردرگلینو محیط تولای او برتاکسی و دهاوشا محیط تولای تاسو آن محیط تولای آن وجود عینو این ایلهای برتا حلقیسه محیط تولای ایلهای کسی استرو